חברים שלי, אל תתבלבל. הם לא חברים שלי. شو اسمك? عبد الرحمن. عبد الرحمن? أم عبد الرحمن. اسأل אותה, מי בא לבקר? بسألك مين جاي يزور يا حجة؟ ابني. ابنك. ابنك خلقها ما عسى. بقول ابنك الحشرة ايش سوى؟ انا بترجم لك. حبس ايش سوى؟ لا هو بسأل بقول لك ابنك الحشرة ايش سوى؟ انا بترجم. الحشرة؟ هو أيوة. بحكي. شو جاوب على السؤال؟ ما يوم ابني مش حشرة ابني. ابنك كلب ومش خشرة. جوالي تليفونك وروح. سمعت؟ ابنك كلب. لا مش كلب ابني. ولو ابن مات. لا ابن راجل ابني. كلب. لا مو كلب زي اللي بيقولش كلب. هو الكلب. ابني لا مش كلب. اقعد. كلب. لا اقعد امشي وهذا كلب. خذ تليفونك وروح. تسبيغ لها، تترجم لها قلت لي. تسبيغ لها. انا بترجم لك. انا بترجم. ترجم انا ترجم. مش بتكلم. لا ولا تسبيغ صوت. حشرة انا שהם حشرة. באים לבקר راجل ابني راجل بمعنى الكلمة. החלאות שנמצאים פה בפנים, הם רואים בהם משפחה. خلاص. תסביר להם. وحد الله. بقول لك انا بترجم حجة انا يعني لا اله الا الله. لا بقول لك انه جات يعني بتشوفي تزوري اولادكم الحشرات اللي هنا اللي بتشوفوهم عائلات، هذا هو اللي بحكيه، انت ايش بترد عليه يعني؟ اولادنا مش حشرة. كل اولادنا مش حشرة. שאל אותה מה הוא עשה? מה הוא עשה? חילק פרחים? מה הוא עשה הבן שלך? ايش سوى ابنك بحكي؟ לא עשה כלום, רק זייף איזה טופס. קולי לי, רוצה שתגיד. אומר לך תלך. תודה. תקשיבי טוב. Listen ממני very good. Listen to me. תקשיבי לי והוא יתרגם אותי. אני לא הולך לשום מקום. أنا عضو الكنيست. عضو الكنيست أنا اسكت. ولا نتنياهو اللي كان يكون اولادنا. احنا بنشوف اولادنا فوق. ואני, ותגיד את זה טוב שיהיה ברור, אני אדאג